اما شوانن هیجا چارەنویسا ئەندامی ڕێڤاندی پارتیا یەکیتیا کوردستانی سووریا هەروەها کریارێن پێدەدوێ دەربارەیدا ئەندامی کۆمیتەی ئاسیاسیا پارتیا یەکیتیا کوردستانی سووریا ئەنوەر ناسۆژێزی گەنە ئەڵمانیا میێوانی منە سلااو کەکەی ئەنوەر کەکەی ئەنوەر دەستپێکێدا دخوازم ڕەوشە حەمید ئەندامی پارتیا وەکو ji alî peyedeve hatiye revandin sekna peyede çi bûye ku ev demeke Hemîd hatiye revandin. Êvar baş şte û hemû temeşevanê te re. Bêguman Hemîd endamekî Partiya Yekîtî Kurdistanî Sûriyeyê di van demê Dawîdê hûn tev dizanin piştî krîza Sûrî ew ji wek hemû kesê got penaber bûn û derbasî welata bûne û çêr û nişnawî xwe Almanyayê. Piştî nêzîkî 4 sala bêtir xwest govegere mala xwe xelkê xwe bibîne bajarê xwe bibîne. Di wê derbara hanê de wek hûn tev de weşopandiye bêgo çawa ev kiryarê peyedê got serê derheqê vî xortê me de hatiyî kirin û hatiyî gulebaran kirin û dûra jî hatiyî destserkirin heta ana de ji 12 mehê de Rewşa Hemîd ne diyarê ji me û malbata wî di tevayî de ji bo wilo jî Encumena Niştimanî îro daxuyaniyek derxist û xwest got çarenivîsa Hemîd bê diyarkirin û di demek nêzik de bê serbestberdan ji ber got Hemîd tu gunehê wî tineyî ji bilî got xortekî Kurd e dixwaze got serdana welatê xwe bike خویای پیدی ویژی قبول نکو و رگریل کشیا خلکی دیگری گو حتی نگذاره نگرن سردانا مالی خو ملکی خو و خلکی خو بکن. انجام و کریاران چه دبی که انور نها وکی حمید کو حمید لأوروپا و گریای کو کسونا اسی خو ببینه قبا و پیاد کریارین و صادقه انجام وی لسر جواتی لسر اشتیا جواتی لسر روشا خلکی روجاوایی کردستانی چه دبه؟ بێگومان کریارê peyedê zincîrek dû dirêjin ji kiryara re hûn tev dizanîn pêgirtiye got zindanê peyedê denê ji 2011 de nemûne Idrîs Elodê heta tibigê Fuad Ibrahîm û Baza Dorsun û gelek navê din kesê din got girtîne zindanê wan û heta ana rewşa wan ne diyar û ne xuyayî û Hemîd jî yek ji van kesî wê neyê dawî bi peyedê nebizgirtine tenê kiryarê serîhetê derheqê milletê Kurd dike revandina zaroka de berdewamên گو زاروکê گو bi tenê jî îro we tev dî belkî were gihandî go keçek bi tenê sêviya dayika xwe yê wê ji devê deriyê dibistana de revandî ji bo wilo peyedê jiyana asayî di hundirê herêma Kurdistana Sûrî de tune dike û berdewamê go xelkê Kurdistana Sûrî penaber bike û derbidер bike kesê gomayî jî jêr dibêjî kerem bik derkevî ji dervî Kurdistana Sûrî de ji xwerbîderek din de her yan jî wek hûn tev dizanin li gora sloganê wan û destwerdana PKK di hundirê Kurdistana Sûrî de wek got çawa Efrîn û serêkanî û girê spî de bi van sloganê wan û bi van kiryarê wan de got ev dewerana bi dawî anîn û desteser kirin ji bo dewleta Tirkî de û herweha hîn berdewamên divê siyaseta xwe di van kiryarê xwe de got dev ji van sloganê xwe ve berdewamiya van kar û kiryarê xwe nakin got dîsa nîşanê didin got دولتا ترک دیسا درباسی دورن دربه بیش با اولو جی یا سرکه اوه گو پککه جهرما کردستان سوری درکوه جیوه میدان اوه دیاره برا هر میدان خودی کار بکه و افکر یارانا زحمتیه بیتر سسری ملت کرد کردستان سوری ده بیتر دجوارتر دکن هگر پیاده خو ببینه ریوبری برا خلکی پیشی بری هر تشتی وان تیرنان و آف بکه دورا و خورتکی گو وگریای مالا خو ملکی خو گو خلکی خو ببینه سردانا خلکی خو بکه وی دست سر بکه و هر وها نبز دست سرتنی بکه وی گل باران بکه و ای گو هاتی گل باران کرنجی او بخوتی که زندانی و کسی گو گللی بردانه او آزاد بن و او لیکولینه پیر دکن بخابن یعنی که انور هر وها نها افروشا گل روجاوایی کردستانی تیجیاندن ev kesê ku dîtina wan newekiya peyede ye. Bi taybetî jî endamên enekese ku enekese
افدش برياكو بيادا الحنبري كسيكو بكي خنا فكرن دكا يعني نيزيكا هي آشتيك السياسي آشتيك جواتي لروجاوائي كردستاني جلك دور خستيا افيك چه سيري لپیش روجاكا روجاوائي كردستاني دكا كو بيادا بري چند روجا غاوا كونغريا خو چه كري دس نشان دكا كو او ريخستناكي ديموكراتيكن ريخستناكي هيدي وداخوازا گل جيب جي دكن اف گوتن دراستي ده چند راستن كي انور كي جمال ديروكا بككي وهروها بيدي منتفض زانن گوشاغش بككي ترولاويني اشكره وقت دسلادار تني بغن فندر گو بككي دسلادار هندري هريما كردستان دي جبولوجي بردوامية سياسة بككي وقو چاوال كردستان باكور دي روشا سياسي تيك برن وخلقي دبر دي بگوندي كردستان باكور بتمامي ويران كرن ايرو دي نفسها ويستمهاني بارتيك توتاليتار تجاري الدنگي جبري حقناي قبول كرن لختني گهداري دكي وقبول ناكي جو كسكيدن هفاري سياستاوي بدندري كردستان سوري دي هروها بپیمانه برژیم سوری در باسیندری هریما کردستان سوری بوی بخوا ارکیوی گو خلق کرد و کسی گو سیاست مدار بن کسی گو چالکوان بن و جلسپیک شورش سوری حتی آنا دی پیده خواز دنگی وان خلقانا تنه بکن و وان خلقانا وقت در بکی و جبولوجی اف خدمتا رژیم سوری دکی و هروها خدمتا گو داگیرکری کردستان به تمامی دکی جبولوجی پککی تجاری و پیاده تجاری قبول ناکه برواجی گوتنا ديمقراطية او هر بتمامي عكسي بين كرياري گوتين كرن تشتي گول عرضه تي كرن تشتي گول خلكر تي كرن رواندنا زارو كادي بخوندنا جالي كيده بحمو كرياري گوتين كرن اوا نشانه گو پککی و پیاده دوری ديمقراطية دوری گلن بخوا ككن ور هر وها هر دوهي حفي بناك حفسروكي بيدا صالح مسلم نقل مديا بيدا هبول بيدري دس نشاندك ام ورجيما سوريا دفي دس بدست باراستنا ولاد بكن باراستنا نجتماع بكن لحنبرغ فين تركيا اف اركي حمو سوريا يايا امو رجيم دفي بشكريه بدنا حفودو دفي درباري ده يعني اف مساج اف بيامين جرم اف بيامين نيزيكا هي الجل رجيما سوريا لي لحنبر ديتنين دن ان كردي بطيبة تجي لحنبر انا كس يعني اف دو آلي نيزيك بونا بيدا جال يكي برامبري رجيم جي جرم برامبري وكي انا كسا وساتند نرخاندنا تاقر بقرم بيگومان كيكي جمال جروجا گو پککی و رژیم سوری دانو سندن به هفدور کرنو 2011 حتى انا پیوندی وان و هفرزید ناوان نهاتی برین و پیاده بخونه خودی بریاره گو دانو سندنی برژیم ببری یان بردوامیه تید بکلی اپیا مهانی دروتی تید خیانی کرن چاوا خوددان خیانی کرن گو شورا شکل دار خستن لدیجی رژیم سوری و هن و شانوی وان دیتن گو چاوا هنک صورت بشار و یا باوی بشار حافظه سد لدرادا دخستن و دقطاندن اوایا ایروتین شاناوی گو اوایا ملتی مپید هات خاپاندن و مش ملتی خورد گود گو اوایا خاپینو کن هبرزیه برژیم سوری دکن تشتکی و هاتن ایش بولوجی ایرو صالح مسلم بوقت في گرمیا گو دخو یعنی کرن گو رژیم وگر رژیم شی ایرو قناغ گدن دیه دو وقتا گو رژیم حرق السياخ ودبو زعيف بنا خدبو پیاده و هوالبندی و نکاری بون تشتکی دواری آسایی یا دواری مافی نتوی که هنک مافی ملتی کرد خوازن ملتی کرد گوکاری بانا دوی قنا غاهانی دی دسپیکا شورش سوری دی پیک بانیانا دندری دستور سوری دی لی مخابن بارزانی دانو سندن به رژیم کرن و ایرو رژیم نکاری بروانیت بر پیاده ببین و نحارس الجنب پیاده روجا گو بخوازه کارک بکرن جر به ور کرن بکی رو حارستیام بکی ور ویسینوری هانی بپاریز و دولت ترکی گاوا گو بخوازه شخو نه رژیم بشار الاسد و نه پیاده کارن ریگر بن لپیشیاوی
Spasiat etkim ke enver naso endami komiteya siyasiya partiya yekitiya Kurdistani Suriye goşsi gene Almanya tümevanima.